آرمی چیف جنرل سید عاصم منیر ءَ چہ بحرین ءِ کمانڈر نیشنل گارڈ جنرل شیخ محمد بن عیسیٰ بن سلمان الخلیفہ ءَ گند ءُ نند۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امور ءُ دمگی سیکورٹی جاورحال ءُ دو نیمگی عسکری کمک ءَ دیمروی دیگ ءِ موہ ءِ سرا گپ بیتگ۔ سلامتی کونسل ءِ پاکستانی مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ، کالعدم ٹی ٹی پی، کالعدم بی ایل اے ءُ مجید بریگیڈ سرحد پار ارش ءَ ہوار ءَ جعفر ایکسپریس ارش ءِ نیام ءَ ناشرکار افغانستان ءَ ہستی وتی ہینڈلرز ءَ چہ یکشل ءَ رابطہ ءِ تہا بیتگ۔ آئی ءَ گوشتگ، جعفر ایکسپریس ارش ءِ منصوبہ بندی افغانستان ءَ بیتگ، ناشرکار ءَ کڈنی دیگ بیتگ۔ بلوچستان یونیورسٹی ءَ بے جاریں وھداں بند کنگ بیتگ۔ یونیورسٹی انتظامیہ ءِ ردا یونیورسٹی ءُ درستیں کیمپسز ءَ تدریسی چست ءُ ایر ورچوئل لرننگ ءِ سرا منتقل کنگ بیتگاں۔ سردار بہادر خان ویمن یونیورسٹی ءَ اولی ءَ چہ نودربرانی واستہ آن لائن کلاسز ءِ اجراء کنگ بیتگ۔ بنشون ءِ ردا یونیورسٹی سیکیورٹی جاورحال ءِ سبب ءَ بند کنگ بیتگ۔ بلوچستان ءَ بیوکیں جعفر ایکسپریس ارش ءَ افغانستان ءِ سرڈگار کارمرز کنگ ءِ سرا افغان ناظم الامور ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ پاکستان جعفر ایکسپریس ارش ءَ افغان سرزمین کارمرز کنگ ءِ معاملہ چست کتگ۔ پاکستان ءَ افغانستان ءَ چہ ناشرکاری ءِ ہلاپ کاروائی کنگ ءِ سرا زور داتگ۔ کوئٹہ ءَ چیف سیکرٹری بلوچستان شکیل قادر خان ءِ سروکی ءَ کوئٹہ ڈیولپمنٹ پیکج ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ سریاب روڈ، سبزل روڈ، مغربی بائی پاس، ریڈیو پاکستان روڈ ءِ نزیک ءَ ترقیاتی منصوبہ ءِ چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ چیف سیکرٹری ءَ کوئٹہ ڈیولپمنٹ پیکج ءِ درگت ءَ تفصیلی بریفنگ دیگ بیتگ۔ تربت ءَ واپڈا اہلکارانی ہلاپ سونار گلی ءِ دکانداراں مرکزی چوک ءِ سرا زہرشانی درشان کتگ۔ سونار گلی عبدالغفور ءُ زرگر ایسوسی ایشن تربت ءِ صدر ناصر حسین ءَ وش نیوز ءَ گوں تران کتگ، جبکہ زہرشانی ءَ پد سونار گلی ءِ تاجراں مرکزی چوک ءَ چہ پولیس تھانہ داں ریلی ہم کشتگ۔ بلوچستان اسمبلی ءِ باسک صوبائی اسمبلی زمرک خان اچکزئی ءَ گوشتگ کہ حکومت ءِ نیمگ ءَ چہ ایوک ءَ دلبڈی دیگ بیت، یک ہفتگ ءِ تہا ناشرکاری ءِ بازیں ویل بیتگاں، لھتے ویلانی سی سی ٹی وی فوٹیج ہم رپورٹ بیتگاں، بلے ہچ وڑیں عمل درآمد نہ بیتگ۔ آئی ءِ سرا سردار عبدالرحمان کھیتران ءَ گوشتگ، ما کوشست کنگ ءَ ایں سیف سٹی کیمرہ گہتر جوڑ بہ باں، کوئٹہ شہر ءِ درستیں سی سی ٹی وی کیمرہ فعال کنگ بہ باں۔ کوئٹہ ءَ چہ اندرون ملک ءِ واستہ ٹرین سروس ہپت روچ ءَ چہ معطل ایں۔ ریلوے حکام ءِ ردا کچھی ءِ دمگ ءَ ریلوے ٹریک ءِ نوکاری سرجم کنگ بیتگ۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ تہا ہچ وڑیں ٹرین روانگ نہ بیتگ۔ حکام ءِ ردا ممکنہ وڑ ءَ ٹرین سروس باندا بحال کنگ بیت۔ حکام ءِ ردا 11 مارچ ءَ مشکاف ءَ جعفر ایکسپریس ءِ سرا ناشرکاری ارش ءَ ٹرین سروس معطل کنگ بوتگ، چرشی ءَ مسافر جنجالانی آماچ اَنت۔ D G P D M اے جہانزیب خان ءُ ڈائریکٹر پی ڈی ایم اے فیصل پانی زئی ءَ اے سی صدر ءِ ہمراہ سوشل میڈیا ءِ سرا وائرل جاہ ءِ تر ءُ تاب کتگ ءُ معائنہ کتگ۔ D G P D M اے جہانزیب خان ءَ گوشتگ، سوشل میڈیا ءِ سرا پی ڈی ایم اے درگت ءَ ہلوکیں ہال بے بن اَنت، یک ردیں بیانیہ گوں ویڈیو ہلینگ بوگ ءَ اِنت۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ کراچی ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ در مھکم کنگ ءِ منصوبہ بازیں رندا جوڑ کنگ بوتگ ءُ ہمک رندا دشمن بے سوب بیتگ۔ سوشل میڈیا ءِ وسیلہ ءَ پاکستان نزور کنگ ءِ پندل سازی کنگ بوگ ءَ اِنت۔ کامران ٹیسوری ءَ گوشتگ کہ پاکستان معاشی وڑ ءَ دیمروی ءِ راہ ءَ گامزن اِنت۔ لکی مروت ءِ دمگ سرائے نورنگ ءَ پولیس ءَ کاروائی کتگ ءُ دو آوار جنوک دزگیر کنان ءَ دو مغوی بازیاب کتگ۔ پولیس ءَ گنڈی چوک ءِ سرا مشکوک کار ءِ دارگ ءِ اشارہ کتگ، کار سوار ءَ پولیس ءِ سرا تیرگواری کتگ۔ پسہ ءِ کاروائی ءَ یک ملزمے تچگ ءَ سوبمند بیتگ۔ پولیس ءِ ردا ملزمان ءَ چہ سے کلاشنکوف، 1400 گرام سور، 27 لکھ کلدار برآمد کنگ بیتگ۔ 23 مارچ ءَ یوم پاکستان ءِ درگت ءَ ایوان صدر ءَ مراگش برجم دارگ بیت۔ صدر مملکت آصف علی زرداری یوم پاکستان ءِ مراگش ءَ مہمان ہاس بیت۔ مراگش ءَ مزن وزیر ءُ درائیں چیف سروسز ہم ہوار باں۔ مراگش ءِ نیام ءَ صدر مملکت قومی پرچم ءَ برز بلند کاں۔ اے موہ ءَ پاک آرمی ءِ دستہ ءِ نیمگ ءَ چہ صدر آصف علی زرداری ءَ سلامی پیش کنگ بیت۔ پاک فضائیہ ءِ دستہ ہم ایوان صدر ءِ برزا فلائی پاس کناں۔ مراگش ءَ درملکی سفیر ءُ ایدگہ اہمیں شخصیات ءَ ہم دعوت دیگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ضلع خیبر ءَ فتنہ الخوارج ءِ ہلاپ انٹیلیجنس بیسڈ سوبمندیں آپریشن ءِ سرا سیکورٹی فورسز ءِ افسران ءُ اہلکارانی پذیرائی کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ آپریشن ءَ سئے خارجیاں جہنم واصل کنگ ءِ سرا سیکورٹی فورسز ءِ پیشہ ورانہ صلاحیتانی توسیپ کتگ، گوشتگ ناشرکاری ءِ ہلاسی ءَ داں اے جنگ برجاہ بیت۔ مزن وزیر ءَ مزید اے ہم گوشتگ کہ ناشرکارانی ہلاپ جنگ ءَ تیوگیں راج فوج ءِ ہمکوپگی۔ مزن وزیر شہباز شریف سئے روچی تر ءُ تاب ءَ باندا سعودی عرب ءَ سر بیت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا مزن وزیر شہباز شریف 19 بگر داں 2 مارچ ءَ سعودی عرب ءِ تر ءُ تاب کاں۔ اے تر ءُ تاب ءِ مول ءُ مراد دو نیمگی سیادی، معاشی کمک ءُ سرمایہ کاری گیش کنگ ءِ۔ اداروکی مزن وزیر اسحاق ڈار ہم شہباز شریف ءِ ہمراہ بیت۔ ہاسیں بنجاہی وزراء ءُ سینئر سرکار افسران ہم اے تر ءُ تاب ءِ بہر باں۔ میان استمانی مالیاتی فنڈ ءَ پاکستان ءِ سرکاری وامانی تہا گیشی کنگ ءَ ابید گردشی وام کم کنگ ءِ کمی ءِ کمک ءِ واستہ ملکی بینکرز ءَ چہ 12 کھرب 50 ارب کلدار وام زورگ ءِ اجازت داتگ۔ اے فیصلہ پاکستانی حکام ءُ I am F حکام ءِ نیام ءَ پالیسی مذاکرات ءِ ہلاسی ءَ پد دیما اتکگ، پرچا کہ اسلام آباد ءَ وتی پاور سیکٹر ءِ سرا 24 کھرب کلدار ءِ گردشی وامانی بار کم کنگ ءِ واستہ 6 سالہ روڈ میپ جوڑ کتگ۔ حکومت ءِ مول ءُ مراد بینک ءِ وام ءُ سرچارج ءَ چہ رستگیں آمدنی کارمرز کنان ءَ 15 کھرب کلدار واتر کنگی اَنت۔ سی ٹی ڈی ءَ بنو ءُ چارسدہ ءَ کاروائی کنان ءَ سے ناشرکار ہلاک کتگ۔ پولیس ءِ ردا بنو آپریشن نیام ءَ دو ناشرکار ہلاک کنگ بیتگ۔ ہلاک ناشرکار پولیس کانسٹیبل ارمان خان ءِ سرا ارش ءَ ہوار بوتگ۔ پولیس حکام ءَ اے ہم گوشتگ، چارسدہ ءَ کاروائی ءِ نیام ءَ مطلوب ناشرکار جاوید خان بوتگ، ایشی ءِ قبضہ ءَ چہ دستی بمب، پستول، پرائما کارڈ ءُ سیفٹی فیوز برآمد بیتگ اَنت۔ دیمپان ءِ وزیر دفاع خواجہ آصف ءَ راجی سلامتی کمیٹی ءِ دیوان ءَ ساڑی نہ بوگ ءِ سرا پاکستان تحریک انصاف ءَ ایراد ءِ نشانگ جوڑ کتگ۔ وتی بیان ءَ خواجہ آصف ءَ گوشتگ، پی ٹی I مروچی اے گپ ثابت کتگ کہ بانی پی ٹی I اول ءُ آخر ءَ اشانی ترجیح وطن ءِ سلامتی ءُ امن، پی ٹی I ءِ واستہ ہچ ارزشت نہ داری۔ خیبر پختونخوا ءِ حکام ءَ گوشتگ کہ صوبہ ءِ محکمہ جان سلامتی ءِ دوا ءُ درمان بہا کنگ ءُ مبینہ کرپشن ءِ درگت ءَ انکوائری سرجم کتگ۔ خیبر پختونخوا ءِ مشیر اینٹی کرپشن مصدق عباسی ءِ ردا انکوائری ءِ معاملہ ءَ تفتیش ءَ بدل کتگ۔ سال 2023 ءُ 24 ءِ نیام ءَ 4 ارب کلدار دوا درمان بہا زورگ بوتگ، جبکہ ایشی ءِ تہا سوا ارب کلدار ءِ کرپشن ءِ شواہد رستگ اَنت۔ انکوائری ءَ پیسریگیں وزیر جان سلامتی ءُ 16 افسران ءُ اہلکار ذمہ وار قرار دیگ بیتگ اَنت۔ بنگلہ دیشی کرکٹ ٹیم وائٹ بال سیریز لیب کنگ ءَ روکی سال مئی ءَ پاکستان ءَ سر بیت۔ پاکستان ءُ بنگلہ دیش کرکٹ بورڈ ءِ دو نیمگی سیریز ءِ درگت ءَ معاملہ طے بیتگ اَنت۔ بنگلہ دیشی ٹیم سئے ون ڈے، سئے ٹی 20 میچ سیریز لیب کاں۔ بنشون ءِ ردا بنگلہ دیشی ٹیم مئی ءَ پاکستان ءِ تر ءُ تاب کاں۔ اے میچانی واستہ لاہور، ملتان ءُ فیصل آباد ءِ ایونیو زیر غور اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ کاروبار ءِ بندات ءَ تیزی گندگ بیتگ، جبکہ تبادلہ مارکیٹ ءَ ڈالر ءِ نہاد ہم معمولی کمی۔ کاروباری ہفتگ ءِ دومی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ کاروبار ءِ مثبت بندات۔ 100 انڈیکس ءَ 549 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 1,16,749 پوائنٹ ءَ سر بیتگ۔ گوستگیں روچ ءِ گڈسرا 100 انڈیکس 1,16,200 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 33 بگر 35 ڈگری سینٹی گریڈ داں بوگ ءِ گمان اِنت۔ کراچی ءَ گوستگیں 24 کلاک ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 20.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔